السلام علیکم، سرائیکی سنگت پرو اتے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت پروا تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں سئیں مہربان پردیسی صاحب دا۔ سئیں لکھدن کہ جیندی تانگھ ہے میکوں صدیاں دی، اکھ نیر وہائے او نئیں آیا۔ کئی وار میں ڳئی ہاں سینگی دو، میں خط لکھوائے او نئیں آیا۔ کئی قاصد بھیڄے انج اوندو، میکوں مونجھ ونڄائے او نئیں آیا۔ جݙاں مہربان ٹر پردیس ڳئے، کیتے ترلے سائے او نئیں آیا۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں صدام شہزاد چوٹی بالا توں۔ صدام شہزاد، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں کوں وی سݨیسو تے شیئر we ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے تے ایندے نال ہی ساجد ارمانی کوں اجازت، اللہ دی امان۔